السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سنگت آک جوڑ ارے، خوش ارے، طبیعت جوان؟ دافتے خنرے، دافتے توت پارہ تا۔ ننا علاقہ ٹی دافتے توت پارہ اور دافتا کننگ نا بارہ داسہ ای نمے گڑاس ہیت پاوہ انشاءاللہ۔ داسہ دا توت آتے خنرے، دا ہندن سمجھہ، دا تھال اس، دا کنکہ تو ہچس افس، زر ئسے ولدا خیر کہ دافتے منٹ کیوہ تا، داسہ ہرے کنا کننگ ءِ۔ امر ای کنیوہ تا، امر باٹی شاغیوہ تا۔ بسم اللہ وعلی برکت اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ ہرے تہ جوان او سنگت آک، توتے دہن کنوئی ءِ۔ نم پافرے تے اسس دان، اونا دہن۔ اوئے صفی اوکا خننگسہ دانگی ما۔ صفی دانگی مبو۔ سمی دانگی۔ توتے دہن بندغ کنے دا۔ دا تولبو۔ کنے سے۔ دہن بندغ توتے کنے وا۔ مچٹ مچٹ آ توت کننگ مفک۔ بندغ کنگ تے جوان عزت اٹ کنے تہ مچہ طاقت اس تیک بندغ آ۔ او بھی بارونو نہ پالونو بھی افس۔ پالونا نا تو کننگ مچہ تکلیف کیک بندغ ءِ، بلکہ بارونا نا تو کننگ ہچ تکلیف کپک بندغ ءِ۔ اخس کنے تہ پانے کنے تہ دا تھال ءِ آخر کہ داسہ ای کنیوہ۔